دلوش، دلوش، من آتکوں۔ اوڑے واہ، واہ، اوڑے وشدل۔ بیا اوڑے منی جگرانی بند۔ ہاں، وشدل حال کن۔ دلوش، مرچی تو شروع بکن۔ تو وتی حالاں بدے۔ وشدل، منا بازین روچی منی سرگ ءَ یک مسئلہ یے سرگ انت۔ باریں مشکے مہ بیت۔ نہ، وشدل، ہمے کتابی نام چی انت؟ ہمے زانتکاراں مزنیں، ہمے کہ نبیتگینان ءَ درگیجنت، شانی نام ہمے کتاب ءَ روت۔ نزاناں، بلکہ تو ہمے گیشمیں، میشمیں، چی ہمے نامی، انچیں چیزے اشکتہ من دلوش۔ بابا، منی حال ہمشی انت۔ بلے دلوش، تو بادیں کہ یک مسئلہ یے زانتکاری انت کہ تنیدی کس آ نبیتگین ءَ در نگیتکگ، تو دیما بیارے کہ تئی نام گودم برو۔ بلے وشدل، من ہمے گوشگوں۔ وشدل، یک سرگے را چہ گردن ءَ برز ہپت کڑک انت۔ پوہ! دلوش، پہ ہمشی تو گوشے تئی ناما براں اے کتابی توکا؟ ہنو نہ، سے چار پنچ نسل نہ، چند ہزار سال نہ، چند میلیون سال پیش اے ہپتیں کڑک بیتگ۔ بلے وشدل، من نہ دیستگ، نہ اشکتگ، نہ ونتگ۔ کس پیسر اشرا دلگوش نہ گپتگ۔ ہپت کڑک۔ نہ، دلوش، من ترا یقین کنوں۔ پہ اشی تئی نام اے کتابا نہ رو۔ گڑا دگہ کہ وڑے کنیں، وشدل۔ بچار، وشدل، ملا پازل، چاوش، ابابکر کلمتی، ای شیخ، آ شیخ، اما زمانگاں باریں ہر کس شاعر بیتہ، با شاعران شیخ گوشتہ، شیخ ایدگر و شیخ آدگر سک باز انت۔ بچار اشان یکی رجستر نکرتگ، ثبت نکرتگ انت تہران ءَ۔ اگر ما چنی لانچے بکنین، ادان گودان کتابے، شعرے، یدگر آدگرے، گڑا مئی نام کتابا نہ رو؟ نہ دلوش، من ترا چہ اشی ہم یقین کنم۔ چو بلکہ صدانی ہزارانی بلوچ شاعر ہستن، بلے آوان ثبت نہ۔ ہنگت ہچ کس نزان، ما گندے پیسریں بلوچ بوتیں، نام شت۔ نہ دلوش، تو یک ہری سوارے، تو وت نزانے تئی کوری ہر ترا کجا بارت۔ تو نہ منزل ءَ گندے، وتی منزل ءَ، نہ اے راہ ءَ۔ تئی کوری ہر چہر وارت و تو نزانے کہ تو کدی رسے۔ وشدل، مگہ ایدگہ ہران ءَ چار ٹیلگ ہے؟ نہ دلوش، آوانی ٹیلگ دو انت، بلے ہر دوک بریبر انت۔ و پدا آوانی کیسگا سے چار پرک مدگ کیسگا انتش، بالش دینت، گندنت کہ کجام راہ نزیکتر انت، ہما راہ رو۔ و ایدگر آدگر ہم گندنت کہ چی چی ہست این راہ سرا۔ پو، گڈ تو من سک پاک یقین کو۔ وشدل، اگر من دگہ گنوکیں کارے بکناں، پہ گنوکی ہم منی نام نہ رو؟ نہ، دلوش، تو بچار، ہما شروع ءَ زانتکار، عاقلی مردم باز ہیں۔ ہما شروع ءَ چونت نفر مان گوشت کہ واجکار دلوش، وشدل، وشدل دلوش، وشدل دلوش، اے ناکو گنوکیں۔ پہ گنوکی ءَ تو، تئی ای نام نہ رو نہ، من ترا پکا گوشتہ۔ پچے کہ گنوکترین چہ تو ہا دلوش۔ گڑا من چی بکناں؟ دلوش، ہاکاں پران کنے، برو، برو، یا نبیتگینی درگیج۔ سرباز ءَ پیسر ما اش کتگ، گوشی نبیتگیں کار باز کنگ۔ برو یکے را جوز گر، یک نبیتگیں گپے کارے درگیج، بلکن تئی کتاب برو، تئی نام برو۔ گڑا وشدل تو منا پہک ناامیت کو۔ دلوش ناامیتی ہو چہ اشیا من ترا ناامیت کناں۔ بلے اے کہ تئی نام اے کتابی توکا مبیت تو تئی زند ہم گوزیت۔ زندگ باتیت، گندگ باتیت، دلوش ہم باتیت و پدا وشدل ہم باتیت۔